عليكم ورحمة الله وبركاته. والله وحق هذا البطل عندي بنية عمرها سنتين، يوميا من الصبح كل ما تقعد تقول ابوي شنو انا ابوز المقتدى، وانت اليوم حكايتك ذات التحرير تقول لو انقتلت او اغتالوني شلون يقتلونك كان وين نروح؟ يعني انا هذا تهجم بيتي، اولا انا حموت الورق، وثانيا راح تموت بنتي، يعني هي تبني معناها راح تهجم بيتي باكملها انت، والله العظيم. فنرجو منكم ان شاء الله ما تكرر هذا الشيء ولا تعيد علينا زين، لان والله وحق محمد الصدر المظلوم لين ما انام من وراك وانت حتى الحين، يعني انا ما اشبكك بعد صار يوم لازم ما ارتاح، وانت بس عشان قايد.